ڇا مسئلو آ ڀا ائين بس ائين اوطاق تي چڙهيا آيا آهيو بس دما دم مست قلندر مسئلو. اسان قلندر شهباز دي فقير آن ملنگ آن پنجاب کون اسان اتي سنڌ اچ آيا آن اسان کون ونڊ کپي ٻچا. ڇا جو ونڊ بابا معاف ڪر جان ڇڏائي بس اوطاق تي چڙهيا اچو ٿا وري شهر وڃي ريڙهين ٻيڙين تي پنو نه هيڏي گهر ۾ ڇو ٿا اچو پرائي ۾. بابا اسان گهر اچون ٿي آن. هي به فقير آ. هي ميڏا مريد هي. هي آمريڪا جو فقير آ جا ڳاڙها وار اٿس. هي ايندي والين ڪو ڪلر ڪرايا. وڃو جان ڇڏيو معاف ڪيو هلو. هل هل ٻچا ملنگ ڪو جلالي نه ڏي ملنگ اپڻي جلالي وکائي ته پڇي ته ڏينهن ڪوٺيان شوٺيان اٿي نهين رهڻ گيان. ڀوپو آ هل وڃ جان ڇڏ. يوترڪ جان ڇڏ. يوترڪ بوترڪ ڊنڊا ڏوڙي ڊڙا خوش. ڪهڙن چرين سان ڦاٿو آ. ابا بند ڪري ڇو. برائي گهر ۾ بدول وڃان ٿا. ناهي خير ته معاف ڪر نه جان ڇڏ نه. ملنگ جلال ري قلندر شهباز دا فقيران ٻچا 5000 دا نوٽ ڪڍ چا. آ واهي ٿي بسم الله کڻ هل. اسان پينڙو فقير نهين آن. نه تون ته بس وڪيل آ. 5000 دا نوٽ کپي 5000 دا. ابا ناهي ناهي لو هل ناهي. هل. جلالي ريڌا پي ٻچا مين تون ايندي ساري ملڪيت خوش ٿي ويسي تباهه ٿي ويسي. وڃ تون تباهه تون جي چوان پاڻ پنندو ٿو وتي ايڏو ولي هجي ته پنجاب ويٺو هجي هتي سنڌ ۾ نه اچي ها پنڻ. سنڌ وچ ته آيون نه اسان. بابا مان نه ڏي تم ڇا ڪندي تون. ول فقير ڪو جلالي فقير ڪو جلالي نه ڏي. بهتر هي ته ميڪون ڏي چا اپڻا ونڊ. آ واء گهن آ واء وي بس. ڏيندا وڃ بسم الله ڪر. آء ٽي بس موڪارا ڪر ساڏا بس نه. ٻچا لڳدا اتھان دال نه ڳلسي. ڏيسي ڏيسي. ڪنهن ٻئي بس ڏيسي ڏيسي ڇا ڀلا هتي تون چاچو رکي هو ڇا پئسا. ٿولا ته ڏي. اي ڪنجوس. آ با وٺو هلو. جان ڇڏ. ٻچا ٺيڪ اي. ها وڃ. مولا تي ڪو گنج ڏيسي، سنج ڏيسي، چار بال پنج ڏيسي، هيٺون مٿون گڏهه the سنج ڏيسي، گڏهه ول تي ڪو نڪ جي ٽوٽي کنج ڏيسي. دم دم مولا تيري. هي وري نئون ئي ڪو پيء جو رلي ڪلهي تي آ دهل هٿ ۾ آ ڊپ ڊپ خيرات جيڪو نه ٿڏي دهل جو جهٽڪو ٿڏي. آهي ڪاٿي اهو؟ اڙي ڇا تي تنهنجو اهو مسئلو دهل جو ٽٻڙ ڪو لڳو پيو ٿي هان؟ ادا ڇا ڇا مسئلو آ ادا خير ته آهي. پاڙي جا پليت اڃا اسان کان پڇين ٿو ته ڇا مسئلو آ اڙي توکي خبر آهي. اسان جي گهر ۾ قضيو ٿي پيو ته دهل هلائين ٿو. ادا قضيو ته ٿيو مان دهل ڇا جي لاء وڄائي ٿو چريو ٿيو آهيان ڇا؟ هي صاحب ڪڏو وڄي پيو آواز. هي باقي جن وڄائين پيا هتي هان. اري ها دهل وڄي پيو واقعي وڄي پيو. وري وڄي پيو. ادا هو فقير آيا نه پنڻ دهل کڻي مان چيومان نه وڄايو پر ٽپ ٽپ لڳي پئي هين. وري فقير آيا. ها دهل واقعي وڄي پيو الا. هاڻي اهي پنڻ وارا فقير اهي دهل ريڙهين تي وڄائيندا آهن. اهي وري تنهنجي اوطاق تي ئي. ادا يقين ڪري هن تانجي نور جو قسم آهي جيڪو تانجو گذاري ويو آهي نه انهي جو قسم آهي مان دهل نه وڄايو. اڙي هن کي اڃا موئي ٻه ڏينهن ٿيا آهن ته اڃا ان جو قسم به کڻي ٿو هان ان جي قضيي تي ان جو موتي جو فوتي جو ٻڌي تون دهل به وڄائي اڃا قسم به ان جا کڻ هان. نور جي قسم به اسان جا کڻي هان. ادا فقيرن وڄايو نه مان ڇا ٿو لکو آ ڇا وڄائي ٿو. فقير ته جن رکيا آيو. الله جو قسم آ نو چڙي آيا الائي ڪير هيا چي ٻڍل جا فقير هئا الائي قلندر شهباز هيا. اڙي هاڻي هي ائين نه سڌرندو هن کي خبر پئي جيئن ٻيهر ڪنهن پاڙي جو قضيو ٿيندو نه ته هي دهل نه وڄائيندو هاسڪاري نه گهرايو هوندو. ادا مان يقين ڪري نه پري ته ٿي پري ته ٿي ڪڍو سو ڪڍو بس ڇڏيس گنج اٿس دل ته چئي ٿي تو کڻي منهن تي گهمايائين دعا ڪري بجي ادا جي مان چا دعا گهرڻ نه اڃا تون اوڏي بيندي ني ڀاڳ آهي ڪنهن جاء جا. ڪپڙا به ڦاڙجي ويا، فقيرن کي 40 رپيا خيرات به ڏني، پادر به کاڌا هئا ۽ پاڙو آ. اي چيلهه ۾ سور ٿو ٿئي. آء ابا گاڏي وڄاڙي. الله ڪندو پڳلن ۾ ايڏيون ڦرڙيون نڪرندو پوء ڪينسر ٿيندو اهي ٻانهن ڪٽائي ڇڏيندو. خدائي کان وار ۾ گاڏي وڄا ڊاڪٽر گاڏي وڙي. ڊاڪٽر ڪاٿي آڙي؟ اي پاڙو آهي اهڙي پاڙي ۾ قضيا ٿيا آهن جو دولهه وارا ڀائيندا ٿا وڃن. الله ڪندو اهو دولهه وارو انهن جي گهر ويندو پوء خبر پوندن.